ٹی ایس ورلڈ کے تمام تر ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام ناظرین کا ہم تہہ دل سے خیر مقدم کرتے ہیں۔ پیارے عزیز دوستو، آج میں پھر آپ کی خدمت میں حاضر ہوں ایک اچھی اور نیو ویڈیو کے ساتھ۔ امید کرتا ہوں آپ سب لوگ خیر و عافیت کے ساتھ ہوں گے۔ اللہ پاک آپ سب کو خوش و خرم فرمائے اور ہر قدم پر کامیابی کامرانی عطا فرمائے۔ پیارے عزیز دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ سے بات کرنے والے ہیں سورہ یاسین شریف کے بارے میں۔ سورہ یاسین کی فضیلت کیا ہے؟ سورہ یاسین شریف وہ سورہ ہے، حضور نے اس کے بارے میں بہت کہ کئی مرتبہ فضیلت بیان فرمائی ہے۔ سورہ یاسین شریف وہ ہے، حضور فرماتے ہیں اگر کوئی شخص روزانہ اپنے مکان کے اندر اگر ایک بار ہی اس کی تلاوت کر لے یا سن لے تو انشاءاللہ تبارک و تعالی سورہ یاسین شریف کی برکت سے وہ بہت ساری پریشانیوں سے چھٹکارا پا سکتا ہے، بہت ساری مصیبتوں سے آزاد ہو سکتا ہے، بہت ساری بلاؤں سے وہ بچ سکتا ہے، جیسے جادو، ٹونا، سفلی عمل، کالا جادو، نظر بد، بری نظر، کسی کا بھی کیا ہوا جادو ہو، چاہے سفلی عمل کے ذریعے کرایا گیا ہو، کیسی بھی مصیبت ہو، کیسی بھی آفت و بلائیات ہو، رونقیں ختم ہو چکی ہیں، گھر میں سکون نہیں ہے، لڑائی جھگڑے زیادہ ہیں، آپس میں محبتیں نہیں ہیں، کوئی ایک دوسرے کا چہرہ دیکھنا گوارا نہیں کرتا، بات بات پر نا اتفاقیاں زیادہ بڑھتی جا رہی ہیں، تو آپ ایسے میں سورہ یاسین شریف جو قرآن مقدس کا دل کہا جاتا ہے، آپ اس کی تلاوت روزانہ اگر ایک ہی مرتبہ اگر آپ کر لیں، اگر آپ پڑھنا نہیں جانتی تو صرف آپ سن لیں تو انشاءاللہ سننے کی برکت یہ ہوگی، آپ کے گھر میں کیسی بھی پریشانی ہو، کیسی بھی مصیبت ہو، کیسی بھی آفت و بلا ہو، کیسی بھی بندش ہو، کیسا بھی جادو ٹونا ہو، کیسا بھی عصبی خلل ہو، یاسین شریف کی برکت سے، یاسین شریف کی تلاوت سے ہر طرح کی بلا سے، ہر طرح کی آفت و بلائیات سے آپ محفوظ رہ سکتے ہیں، آپ بچ سکتے ہیں، ہمیشہ ہمیشہ کے لیے آزاد ہو سکتے ہیں، اور آپ اپنے گھر کو برکتوں کا گہوارہ بنا سکتے ہیں۔ آپ کے پاس ایسا دولت کا انبار لگنا شروع ہو جائے گا، چاروں طرف سے غیب سے دولت آنا شروع ہو جائے گی، اور اتنی دولت آئے گی کہ آپ چند دنوں کے اندر ایسے رئیس اعظم بن سکتے ہیں، وقت کے امیر کبیر بن سکتے ہیں۔ ادھر آپ اس کی تلاوت کریں گے، ادھر اللہ کی رحمتیں برسنا شروع ہو جائیں گی، رب کی برکتیں ایسی برسنا شروع ہو جائیں گی، آپ کے گھر میں رحمتوں کے باران شروع ہو جائیں گے۔ سنتے ہیں یاسین شریف کی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين
قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وأطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هو أزواج في ظلال على الأرائك متكئون
لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناه على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أن خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا لهم ومنها ركوب ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشأ أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا هم أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم.